السلام علیکم، سرائیکی کچن وچ سب کوں خوش آمدید۔ اڄ گونگلو گوشت پکاوݨ لڳی، اوندے واسطے 3 کلو گونگلو پئے وے، انہاں کوں چھل کے تے ہݨ میں انہاں کوں اٻال گھنساں۔ اے میں تھوڑے پاݨی پا ݙیساں کیونکہ گونگلواں دا وی پاݨی نکلسی، تے وچ اے تھوڑا جتنا ڳڑ پا ݙیساں۔ ڳڑ نال اے مزے دی بݨدی ہے، ایندا ذائقہ بہت اچھا ہوندا ہے۔ تے کوئی 5-7 منٹ واسطے پریشر ݙے ݙیساں۔ اے گونگلو ڳل چکن بالکل۔ ہݨ انہاں کوں میں علیحدہ کڈھ گھنساں تے گوشت چڑھا ݙیساں۔ پہلے میں تھوم وصل براؤن کریساں، بسم اللہ۔ تے وچ پیاز پا۔ تھوم وصل براؤن تھی چکے نے، وچ ٹماٹر پا ݙیساں۔ ہݨ وچ مصالحے پیساں، لوݨ، مرچاں، ہلدی، تے وچ زیرہ۔ گوشت، اے 3 پا گوشت ہے، بسم اللہ۔ گوشت کوں ٻہوں زیادہ بھنا کرو، کیونکہ اوندا ذائقہ مزیدار بݨدا ہے۔ جتنا زیادہ گوشت بھنیسی، اتنی مزیدار بھاڄی پکسی۔ ادھا کپ پاݨی دا پا ݙیساں وچ، بھئی تھوم وصل تے ٹماٹر اچھی طرح ڳل ونڄن، تے اتے ڈھکݨ ݙے کے کھڑا ݙیساں۔ بھوری بات۔ اس میں بھوری کیا بات؟ چمچے دی مدد نال میں گونگلواں کوں میش کر گھنساں۔ گوشت دا پاݨی خشک تھی چکیا، ہݨ میں ایکوں تھوڑی دیر 5 منٹ بھن کے تے ول وچ گونگلو پا ݙیساں۔ گوشت بھنیج چکا، ہݨ میں وچ گونگلو پا ݙیساں۔ بسم اللہ۔ اے میں حالی چکھ کے ݙٹھے، تھوڑے گونگلو کوڑے، میں تھوڑی ہک شکر وچ ٻئی پا ݙیساں، انہاں دی تھوڑی کڑواہٹ ختم تھی ویندی ہے گونگلواں دی۔ شکر پا گھنو، ڳڑ ہے تاں ڳڑ پا گھنو، کھنڈ ہے تاں کھنڈ پا گھنو، جیڑھی چیز تہاݙے کول ہے پئی او پا گھنو۔ کیونکہ اساں تاں گونگلواں دی بھجی اچ لازمی پینے ہیں۔ ایویں مزیدار نہیں لڳدی جب تک وچ کجھ پایا ہویا نہ ہووے، کھنڈ، ڳڑ یا شکر نہ پائی ہوئی ہووے۔ اے بھاڄی بالکل پک تے تیار تھی چکی ہے۔ ہݨ ایندے چ میں دھانیا تے ایہو ادرک پا ݙیساں، وچ ساویاں مرچاں نہیں پاوݨیاں، کیونکہ ایندے ساویاں مرچاں نہیں پویندیاں ہوندیاں۔ اے میں ہݨ دھانیا تے وچ ادرک پا ݙیساں وچ۔ اگر تہاکوں میرے پکاوݨ دا طریقہ پسند آئی ہووے تاں میکوں فالو تے لائک کرائے تے اپݨے دعائیں اچ یاد رکھائے۔ اللہ حافظ۔